आखिर देह तरालम जमा पवजवानी जमा पवजवानी स्वयं बेगान अदसवाल स्वम आत्या को नरान इस्तीफा और कई नबसवाल की खुदपीटियाई खत्मी की जू पसवाल की पीटियाई खत्मोल लगवाड़म د پارٹی د خاصیب دا زو د خاصیب ور کریم نکد ایم پی ای نکد ایم ایل ای دی با ٹک دا شوکان دو دس مورا ولی گی زما رکنیت پا هم موتل کی خدا خان سیب دا ما در رو دی نشو وقت کی बाईस फरवरी 2014 दशहरे बजे तगालिकी ताण की पमा बांधी और एफ आई आर तरक्की की औपागी की जू जोर दी तगालिकी ताणी की चेरुमा और द्रे वजी पटगर जी की और बावर पेशियानी जब अदालत के पूमा और त्री काला स्पर पेश करी अशल वजी जो पलवती करर रेबल पूमा चुखदाया तमाच कम पिंजा दफा तक गिरी दी देखिए रेल पसाई हसुमा अल्हम्दुलिल्लाह ساسو سے مرگو پا دواغان باندی جدی زوانان پا دواغان سرا پا 11 ستمبر 2017 رسول دی اولان دی داغی کیس فیصلہ ساسو دی رور پا حق کی راگا پا 22 تاریخ فما ایف آئی آر کر کی گی اپا 23 تاریخ باندی دا آغی وقت دا زلی صدر اور ایم پی اے پی کی بحاسی روزنامہ مشرق کا شہاب کا اور دا آغی اخبار اور دا مشرق اخبار فیض افت اور شہاب کا تلیفون کئی چھتے و جہاں کو پہنچا باندی شرافت ما دا پیٹیائی نا لری کرو اخبارات زما سرشتی تاستا بس وخی اخبار کی راضی دا زلی دا صدر دا طرف زو یو خبر اکم پا 19 اپریل 2013 دا شیرشاہ خان وزی بانڈائی کی یو اجلاس ہو دا ازاد تحریک انصاف اور ازاد تحریک انصاف چارہ کرو دا گیا اخبارات تماس روز مکرہ دنی اور پا آگی اجلاس کی فجر ربی بھائی چی پا آگی کی زلی سر پاس اور آنکہ سرپرائی کی اجلاس کر دو
پاگی کی باچا ناسو پاگی پروگرام کی نیم خان ناسو قدر خان ناسو تول مرگری ناسو آئی اپنی رنگ پائی اقبال محمود دا تحصیل سے نفسیر آگا ناسو چھت کو وی دا دھنگا دا پی کے اصل کے نیٹے شو دا شیر شاہ سے ناسو چھت کو وی دا دے اینے اولتی شو میں مراسید نمانو کدیش پورا دا زورندر چی ٹکٹ چاہتا ملائی گی دا اس پسند لگی اس پسند لگی ٹکٹ چاہتا ملائی گی ہمارا دوست اول ہوئے گا نا چی دا آوی کس مرگتیا پر ہمارا نکو چی چا تو کے بکے کی فارو بلاک رکڑو دا آگی اس ہوا دا آوی کس مرگتیا پر نکو چی بدو آزار تیرے کے آزاد تیرے کے انسان پر رکڑو اور شاہتا دا آگا لاب دا آگی کسان مرگتیا پر ہمارا نکو انشاءاللہ یو معصوم چی موری لوی کی او پہچان داغا داغی مور دا پلاک داغا پہچان ہوشی داغا پہ دور آسان اکل مور پلاک ہونا پریدی کرا پی ٹی ای زمان مور دا زمان پلاک دے زد دور پہ آسان باندی پی ٹی ای دچا پوجہ باندی بلی پانچہ دا پلاک آگا ما نزور پہ یو خلال پریکار میں آگا پریکار